باقی اصل مسئلہ ایش ایں کہ ما شمارا بانداتی وتی ریلی ہر حال ءَ، یعنی ہر وڑا گاڑی والا وتی گاڑیاں بیاراں، وتی ڈرائیور، وتی کلینڈر، وتی سیٹھ مالک، ما درہا بایدیں درہا شامل ببیں، درہا بیائیں، واجہ وتی یکیں دوئیں گھنٹاں کم سے کم اگہ اے بچا اے مئے شمئے درستانی اے لاپے مسئلہ ایں واجہ، اے مئے شمئے درستانی، ٹھیک ہے نا؟ اے واجہ مئے شمئے سمجھو روزگار ءِ مسئلہ ایں واجہ، ہاں؟ روچ یکے درکے واجہ یک سیاستے کاہاں، ہر کا وتی سیاست ءِ چمکارینگ ءِ خاطرا ما شما غریب گاڑی مالکانان کہ استعمال کن، ما شما غریب گاڑی والان استعمال کن۔ آ ٹائما کہ مئے کار خراب آں، ما مجبور ایں، ما ذلیل ایں، یا آ ٹائما درا کر آں، کور آں، گنگ آں، یک یک روچے گپے نہ جاں۔ ما شما اینچو وقت ذلیل بوتگیں، اینچو وقت چی بوتگیں، 20 20 روچا اودا نوانوا یا اودا چیا کپتگیں۔ ہاں، ذلیل بوتگیں پہ ٹوکنی ءَ 20 20 روچا، 10 10 روچا اودا وپتگیں، یک روچے یکے ءَ دپا مولوے بجاں، اگاں یکے یکے گپے بجاں، یک روچے یکے ہمے مسئلہ ءِ سرا ڈسکسے بکاں، یکے یک روچے اخباری بیانے بداں، مارا چے سیاسی لیڈر نہ بوتا، مارا ہمیدا چی نہ بوتا، نوں ووٹ و الیکشن کہ نزدیک ءَ، نوں ما بارڈری، ما بارڈر گاڑی والا بڈا بستگیں۔ نوں دگہ مسئلہ ئے نہ نے، دگہ مسئلہ ءِ سرا مخلوق ہچکا بیوقوف نہ بنی، نوں ہمے بارڈر ءِ مسئلہ ءَ، ہمے ٹوکن ءِ مسئلہ ءِ سرا مردمان تو استعمال کنے، نوں شما کور ونت بقول ایرانیانیا، نوں شمارا کلام ایں کہ شما مارا اے وڑا استعمال بکنے کہ ما شما گاڑی والا استعمال کنیں نا، وتی سیاست ءَ دگہ جاگہ بچمکارینے، ہاں؟ ادا دگہ مسئلہ نے مکرانا، سائل وسائلانی سرا تئی واجہ لوٹ و پل بوگا ایں، ورگا ایں، امنیت ءِ سرا تو گپ نہ جنے، ادا روزانہ دزی بوگا ایں، دازی بوگا ایں، مئے گاڑی دا خالی بوگا ایں، بلیدہ واجہ میناز ءَ کہ وزیر و غزیر و درست مچیانی جاگہ، عشاء مغرب نماز ءَ رند بگر، تا مچی ءَ تو بیا، تا بلیدہ بیا، تی گاڑی ءِ تیل خالی ایں، تی گاڑی ءِ جندا براں، ہاں، تی موبائل کا پچ گراں، تی جیباں پٹاں، شما اے بارہ ءَ یکے ڈسکس نہ کنے۔ اے دگہ کراس پوائنٹ کہ بند ایں، واجہ جالگی ایں بند ایں، دشت ءِ کہیر ایں بند ایں، اودا مند ءِ ابسار ایں بند ایں۔ شما اے دگہ بارڈرانی پچ کنگ ءِ کوشش ءَ بکنے، مردمان سہولت بدیے، مردمان روزگار بدیے۔ یکیں بارڈر کہ ابدوئی پچ ایں، شما ہمشی بند کنگ ءِ دنبا ءَ کہ ادا چار غریب نان ورگا، انا، اے وڑ مکنے واجہ۔ پہ خدائیگی، پہ اللہ ئیگی، محض رضائے اللہ، محض رضائے خدا، مئے بڈا بکپے، وتی سیاست ءَ دگہ جاگہ بچمکارینے، وتی سیاست ءَ دگہ جاگہ بچی بکنے واجہ۔ مارا یلہ بدیے، بلے ما ادا رویں کائیں بارڈر یا، اے بارڈر روگ آہگا وش نہ ایں، بلے ما مجبور ایں واجہاں۔ شما یکے بروئے ہمے بارڈر ءَ بروئے بیائے، شما بگندے، شما پدا بارڈر ءِ ناما بگرے۔ بلے شما تنو وقتی بقول اسلم صاحب، شما بارڈر ءِ جندا نزانے چی اے۔ ہاں، شما اے گپاں جنگا ئے واجہ، بارڈر بچاؤ تحریک، بارڈر ءَ تو چہ کئے بچارینے واجہ؟ چہ گاڑی والایانی بچارینے، چہ ڈرائیورانی بچارینے، چہ ہمے غریب مزدورانی بچارینے، چہ کئے بچارینے واجہ؟ ہاں، ایچو وقت ءَ تو کور اتئے بارڈر کہ بارڈر ءَ مخلوق ذلیل اتاں، مخلوق جنجال اتاں، مخلوق عذاب اتاں۔ تو یک روچے یک گپے نہ جا بارڈر بچاؤ تحریک ءَ تو نیاؤ۔ بارڈر ٹٹ بوگ آیا، بارڈر ءَ باڑ لگگ آیا، بارڈر ءَ چی بوگ آیا، تو یک روچے سدا نہ اتئے۔ ہاں، نوں کہ بارڈر ءَ ٹوکن ایمان، ٹوکن 50 و 40 ہزار و 70 لکھ ءَ بہا بین، نوں تو بارڈر بچاؤ تحریک ءَ درگیجئے۔ انا منی واجہ، انا، اے وڑ نہ ایں واجہ۔ ہر چیز ءَ رے طریقہ کارے ہا، ادا مخلوق ہچو بیوقوف نہ ایں۔ مرچی مخلوق باشعور ایں، مرچی مخلوق ءَ سمجھتا، شمئے سیاست درا نوں ما زانتا کہ شما ہما بلوچی ءَ گپے جناں، گوشی کہ وازدار ءَ کہ کار بی، رو کولاڈار ءَ دستگی مان کن کاری بندی، وقتی وتی کارا کہ شر کن، پدا وتی دستگ ءَ کشی رو کوڈالا مان بوری، ہاں؟ ما نوں اے کولاڈ نہ بندن روچا کہ تو کائے دستگ ءَ مان کنے کار بندے، و کار کہ دے ہلاس بی تو تی ووٹ و الیکشن ءَ کہ گرے تو پدا چگل دیے روے، انا واجہ۔ اے وڑ نہ ایں نوں۔ نوں مخلوق باشعور ایں، مخلوق ءَ سمجھتا، مخلوق زان انشاءاللہ۔ کس شمئے گپانی سرا نیت نوں رد نہ کپی۔ ٹھیک ہے منی واجہ؟ انشاءاللہ، انشاءاللہ باندات ریلی ءِ واجہ کوشش بکنے گاڑی والا، ہرچی کہ ما شما گاڑی والا ایں گوں بارڈر ءَ وابستگی ہا، گیشاں چہ گیش باندات ریلی ءَ انشاءاللہ شامل حال ببے، تاکہ ما شما وتی ریلی ءَ کامیاب بکنیں، ما شما بزانیں کہ ما شما گاڑی والا متفق ایں۔ درستانا ما شما پیش بداریں انشاءاللہ واجہ۔ سلامت باتے واجہ۔